ئەخمەق غەلىتە كالا. تاغ چوققىسىدىكى ئۆڭكۈردە تۇرقى غەلىتە بىر كالا ياشايدىكەن. بىر كۈنى غەلىتە كالا ئۆيگە كەچ قاپتۇ. قۇياش بارا-بارا پېتىپ، ئاسمان سارغۇچ رەڭگە كىرىپتۇ. غەلىتە كالا تاغ چوققىسىغا قاراپ يۈگۈرۈپتۇ. ئۇ يۈگۈرۈۋېتىپ، «كەچ كىرەي دېدى، كەچ كىرگۈچە ئۆيگە بېرىۋالسام بولاتتى» دەپ ئويلاپتۇ. ئۇ ئويلىغانچە جىددىيلىشىپ، ساقاللىرى تىترەپ كېتىپتۇ. شۇ ئەسنادا غەلىتە كالا بىر قارىغۇ چاشقاننى ئۇچرىتىپ قاپتۇ. ئۇ كاللىسىدا، «تېز ئۆيگە قايتىش كېرەك، تېز قايتىش كېرەك» دەپ ئويلىسىمۇ، قورسىقىنىڭ ئاچلىقى ئۇنى بىئارام قىپتۇ. «مەن بولسام بىر قورقۇنچلۇق غەلىتە كالا» دەپتۇ قارىغۇ چاشقاننى تۇتقۇچە ھۆركىرەپ. «مەن سېنى چىلىغان كۆكتات بىلەن ئوراپ، تېتىتقۇلارنى سېپىپ، قارىغۇ چاشقان ساندۋىچ قىلىپ يەيمەن.» قارىغۇ چاشقان ئازراقمۇ قورقماپتۇ. ئۇ غەلىتە كالىنىڭ ساقىلىنى كۆرسىتىپ تۇرۇپ، «سەن قورقۇنچلۇق غەلىتە كالا ئەمەس. سەن بەك ئالدىرايسەن. قارا، ساقىلىڭ تىترەپ كېتىپتۇ» دەپتۇ. غەلىتە كالا ئاچچىقلىنىپ ۋارقىرىغىنىچە، «تىترەش، ئالدىراش دېگەنلەرنىڭ ھەممىسى يالغان. مەن قانداقمۇ ئالدىرىغۇدەكمەن؟» دەپتۇ. ئۇ قارىغۇ چاشقاننى يانچۇقىغا سېلىپ، تاغ چوققىسىغا قاراپ يۈگۈرۈپتۇ. بۇ ۋاقىتتا ئاسمان قىزىل رەڭگە كىرىپتۇ. غەلىتە كالا يۈگۈرگەچ ئۆز-ئۆزىگە، «مەن چوقۇم كەچ كىرگۈچە ئۆيۈمگە قايتىشىم كېرەك» دەپتۇ. ئۇ شۇنداق ئويلىغانچە تېخىمۇ قورقۇپتۇ. غەلىتە كالىنى قورقۇنچ باسقىنىدا قۇيرۇقى تىترەپ كېتىدىكەن. دەل مۇشۇ ۋاقىتتا غەلىتە كالا بىر توشقاننى كۆرۈپ قاپتۇ. ئۇ كاللىسىدا ئۆيىگە قايتىشنى ئويلىسىمۇ، قورسىقىنىڭ ئاچلىقىدىن توشقانچاقنى پۆرە قىلىپ يېگۈسى كەپتۇ. ھەمدە توشقان گۆشى قوشۇلغان پۆرە قارىغۇ چاشقان ساندۋىچتىن يېيىشلىك دەپ ئويلاپتۇ. «مەن قورقۇنچلۇق غەلىتە كالا» دەپتۇ-دە، توشقانچاقنى قاماللاپلا تۇتۇپ ۋارقىراپتۇ. «مەن سېنى شورپىغا سېلىپ، مەززىلىك توشقان گۆشى پۆرىسى قىلىپ يەيمەن.» توشقانچاق ئازراقمۇ قورقماپتۇ. ئۇ غەلىتە كالىنىڭ قۇيرۇقىنى كۆرسىتىپ تۇرۇپ، «سەن قورقۇنچلۇق غەلىتە كالا ئەمەس. سەن قورقۇۋاتىسەن. قارىغىنا، قۇيرۇقۇڭ تىترەۋاتىدۇ» دەپتۇ. غەلىتە كالا ئاچچىقلىنىپ ۋارقىرىغىنىچە، «تىترەش، قورقۇش دېگەنلەرنىڭ ھەممىسى مۇمكىن ئەمەس. مەن قانداقمۇ قورققۇدەكمەن؟ مەن دېگەن قورقۇنچلۇق، ئىنتايىن قورقۇنچلۇق» دەپتۇ-دە، توشقانچاقنى سومكىسىغا سېلىپ، تاغ چوققىسىغا قاراپ يۈگۈرۈپتۇ. قۇياش پېتىپ، قاراڭغۇ چۈشۈپتۇ. غەلىتە كالا يۈگۈرۈۋېتىپ ھاسىراپ كېتىپتۇ. ئۇ يۈگۈرگەچ ئۆز-ئۆزىگە، «ئۈلگۈرەلمەيدىغان بولدۇم. مەن چوقۇم قاراڭغۇ چۈشۈشتىن بۇرۇن ئۆيگە قايتىشىم كېرەك» دەپتۇ. ئۇ شۇلارنى ئويلىغاچ جىددىيلىشىپ كېتىپتۇ. غەلىتە كالا جىددىيلەشسە پۇتلىرى تىترەپ كېتىدىكەن. دەل مۇشۇ ۋاقىتتا غەلىتە كالا بورسۇقنى ئۇچرىتىپ قاپتۇ. ئۇ كاللىسىدا ئۆيگە قايتىشنى ئويلىسىمۇ، قورسىقىنىڭ ئاچلىقىدىن بورسۇقنى بورسۇق شورپىسى قىلىپ يېگۈسى كەپتۇ. بورسۇق شورپىسى توشقان گۆش پۆرىسىدىن يېيىشلىك. «مەن قورقۇنچلۇق غەلىتە كالا» دەپتۇ-دە، بورسۇقنى تۇتۇۋېلىپ ۋارقىراپتۇ. «مەن سېنىڭ گۆشۈڭدە شورپا قىلىپ، سۈيىگە نوقۇت پۇرچاق ۋە تۈگۈر سېلىپ ئىچىمەن.» بورسۇق ئازراقمۇ قورقماپتۇ. ئۇ غەلىتە كالىنىڭ پۇتىنى كۆرسىتىپ تۇرۇپ، «سەن قورقۇنچلۇق غەلىتە كالا ئەمەس. سەن قورقۇۋاتىسەن. قارىغىنا، پۇتلىرىڭ تىترەۋاتىدۇ» دەپتۇ. توشقانچاق، «قارىغىنا، قۇيرۇقۇڭ تىترەۋاتىدۇ» دەپتۇ. قارىغۇ چاشقانمۇ، «توغرا، سېنىڭ ساقاللىرىڭ تىترەۋاتىدۇ» دەپتۇ. قارىغۇ چاشقان غەلىتە كالىدىن، سەن زادى قورقۇنچلۇق كالىمۇ ياكى قورقۇنچاق كالىمۇ؟» دەپ سوراپتۇ. بورسۇق: «مېنىڭچە سەن غەلىتە كالا ئەمەس» دەپتۇ. غەلىتە كالا ئاچچىقلىنىپ ۋارقىرىغىنىچە: «مەن دېگەن غەلىتە كالا، سىلەرگە ئىسپاتلاپ بېرىمەن. ھەممىڭلارنى بىر يالماپلا يۇتۇۋېتىمەن!» دەپتۇ غەلىتە كالا ئاچچىقىدا ئۆيىگە قايتىشنى ئۇنتۇپ. بورسۇق: «مەن باشقىلاردىن غەلىتە كالا دەرەخكە قارىسا، دەرەختىكى يوپۇرماقلار قورققىنىدىن چۈشۈپ كېتىدۇ دەپ ئاڭلىغان» دەپتۇ. غەلىتە كالا: «قاراپ تۇر، مەن ساڭا قىلىپ كۆرسىتىپ قوياي» دەپتۇ-دە، چىرايىنى ئۆزگەرتىپ، كۆزلىرىنى چىمچىقلىتىپ دەرەخكە قاراپتۇ. دەرەخ تەۋرىنىپ، شاخلىرى لىڭشىشقا باشلاپتۇ. يوپۇرماقلار شاختىن ئاجراپ يەرگە تۆكۈلۈپتۇ. توشقانچاق: «قارىغاندا سەن بەك قالتىس ئىكەنسەن. ئەمما بۇنىڭ ھەيران قالغۇچىلىكى يوق. شامالمۇ يوپۇرماقلارنى چۈشۈرۈۋېتەلەيدۇ. مەن باشقىلاردىن غەلىتە كالا ھۆركىرىسە، بارلىق قۇشلار ئاسماندا ئۇچۇشقا پېتىنالمايدۇ دەپ ئاڭلىغان» دەپتۇ. غەلىتە كالا: «بۇ بەكلا ئاددىي ئىشقۇ، قاراپ تۇر» دەپتۇ. ئۇ چوڭقۇر تىنىپ بىر ۋارقىراپتۇ. كۆكتە پەرۋاز قىلىۋاتقان قۇشلار بۇ ئاۋازنى ئاڭلاپ، قورققىنىدىن ئۇۋىسى ۋە ئوت-چۆپلەر ئارىسىغا مۆكۈپ، تىترەپ كېتىپتۇ. بورسۇق: «بۇنىڭمۇ ھەيران قالغۇچىلىكى يوق. قاراڭغۇ چۈشكەندە قۇشلار ئەسلىدىلا ئۇۋىسىغا قايتىپ ئارام ئالىدىغان تۇرسا، مېنىڭچە سەن غەلىتە كالا ئەمەس. مەن باشقىلاردىن غەلىتە كالا قاراڭغۇ چۈشۈشتىن بۇرۇن ئۆيىگە قايتمىسا، بىر نەرسىگە ئۆزگىرىپ قالىدۇ دەپ ئاڭلىغان» دەپتۇ. ئاپلا چاتاق بولدى! ۋايجان! ۋايجان! قاراڭغۇ چۈشۈپتۇ. ناۋادا غەلىتە كالا قاراڭغۇ چۈشۈشتىن بۇرۇن ئۆيىگە قايتمىسا، كىچىكلەپ كېتىدىكەن. غەلىتە كالا ۋارقىراپتۇ. راست دېگەندەك، ئۇ كىچىكلەپ كېتىپتۇ. كىچىكلەپ كەتكەن غەلىتە كالا غەزەپلەنگىنىدىن: «سىلەر مېنى ئالداپسىلەر! مەن ئەسلىمگە قايتقاندا ھەممىڭلارنى يەۋېتىمەن!»